اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من شہ مچان پیش میڈیا والا سنگت آن شما مشکور ہوں کہ شما مئے پروگرام آتے اور ساتھ ساتھ وتی شمولیت کنوکیں سنگت آنے آغا خلیل شاہ صاحب، نور احمد جان بادینی، حاجی مسلم جان مینگل، ماسٹر عبدالرشید مینگل، من اشانی کست خصوصی بھاز منتوار ہوں کہ آ وتی پارٹی آن شہ مختلفیں پارٹی آن استعفی اش دا، کست بلوچستان عوامی پارٹی تے شمولیت اش کو اور انشاءاللہ عنقریب چند روچے تا بلوچستان عوامی پارٹی تا جوک در جوک انشاءاللہ مخلوق ءِ کست عوامی ہما کہ ادا کاینت اور شمولیت کننت۔ انشاءاللہ چند روچے تا کست اشی تا بازیں سنگت تا مختلف یونین کونسل آنا مخلوق کست رابطہ کرتا، ہما ٹائمنگ ایرنگ کرتا اور باقاعدہ عید ءِ فوراً پد انشاءاللہ ہما وتی شیڈول ءِ مختلف یونین کونسل آن سنگت آنی شمولیت شروع بی۔ اور انشاءاللہ یہ بلوچستان عوامی پارٹی غریب ءِ پارٹی، یہ پارٹی کست مظلوم ءِ پارٹی، یہ پارٹی کست ہما کست علاقہ ءِ مخلوق ءِ بے بلوچستان ءِ تا یا کوئٹہ بے ہیڈ کوارٹر ءِ تا کستے غریبان مظلومان کستے آواز آ سر کنگ ءِ پارٹی، یہ قوم پرستی ءِ پارٹی نہ انت، قوم پرستی ءِ سرا مخلوق ءِ استعمال کنگ یا قوم پرستی ءِ نام ءِ سرا ووٹ ءِ گرگ، اے کست اوڑیں پارٹی نہ انت، اے مچ قومان پارٹی انت، اے کست اقلیت ءِ پارٹی انت، اے ہر قوم ءِ، ہر کست بلوچستان ءِ ہر قوم قبیلہ ءِ پارٹی انت۔ لہذا من سنگت آنا شہ وتی نیمگ ءَ کست بلوچستان عوامی پارٹی ءِ تا اتنگ ءَ من شہ وتی نیمگ ءَ خوش آمدید کنین۔ اور آوانے اتنگ ءَ من کست بھاز جوانین کست خوش آئندین ادگری سمجھین اور انشاءاللہ بلوچستان عوامی پارٹی انشاءاللہ ادا کست کلین سویپ کنت انشاءاللہ بہ نوشکی ءِ تا الیکشن ءِ تا انشاءاللہ تعالی باقی کست بلوچستان ءِ تا انشاءاللہ پرچہ کہ مئے سنگت آنے محنت تو ثمر بوتا انچو ہر ڈسٹرکٹ ءِ تا ہر کس ءِ وتی محنت ارگر بوتگ انت۔ اور ڈسٹرکٹ نوشکی ءِ تا مزنیں دعویٰ نہ کنین، البتہ اگر ترازو ایر بہ بی تو منی مخالفین آنی کارانی کست چے بہ بینت، تول ترازو بہ بینت، انشاءاللہ مئے کار گراؤنڈ ءِ سرا درانت۔ پیش ءَ صرف کاغذی کارروائی ءِ تتن، زیادہ تر روڈ ءِ تتن، مخلوق در پہ در ءِ تتا پہ تا، صرف اور صرف کست روڈ آنی سرا کار بوتن اور نمائشی انکار ءِ تتن۔ آئی تم نے خیال ءَ گوشی نمائندہ گوں ٹھیکیدار شریک ءِ تتن، صرف اور صرف لوٹ ماری ءِ تتن۔ الحمدللہ، اے 5 سال ءِ تا ہما دعویٰ کرتہ کنن کہ ڈسٹرکٹ نوشکی ءِ ہر علاقہ ءِ تا، ہر یونین ءِ تا، ہر وارڈ ءِ تا الحمدللہ ما واٹر سپلائیز اتگ۔ ہمے وڑ من بازار ءِ ہر وارڈ ءِ دعویٰ کنین، ہمے وڑ من غریب آباد ءِ ہر وارڈ ءِ دعویٰ کنین۔ الحمدللہ ہر وارڈ ءِ تا واٹر سپلائی لگتگ انت، مخلوق ءِ صحت ءِ سہولت آنا، ہاسپٹل ہم الحمدللہ وت ءِ سرا کارین کرت اور افتتاح کرتگ انے۔ ہمے وڑ کست دگہ ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ تا اسکول آن تا الحمدللہ ہر محکمہ آن تا دعویٰ کرتہ کنن۔ پیش ءِ صرف اور صرف لٹ ماری اسکان محدود ءِ تتن اور کست عوام ءِ کست دادرسی ءِ نہ بو، عوام کست تبدیلی ءِ نہ دیستن۔ ای الحمدللہ 5 سال ءِ تا ہما دعویٰ کرتہ کنن، صدانے کست ٹیوب ویل ءِ دعویٰ کرتہ کنن کہ آ بوتگ انت، صدانے کست چے وے ادگرے نوشکی پارک ءِ من دعویٰ کرتہ کنین کہ الحمدللہ ما ایک تحفہ نوشکی ءِ کست مخلوق عوام ءَ داتن، خوبصورت تحفہ من گوشتہ کنین۔ اور کاش اگر پیش نوشکی روڈ ہمے وڑ جوڑ بوتینن، ہمے نوشکی اسٹریٹ لائٹ ہمے وڑ جوڑ بوتینن، نوشکی شار انچو فوکس بوتینے، نوشکی ءِ کست ڈنا مخلوق کست ہما ناوڑے آ پانہ کچک اوارتے، ہمارے انسان اوارتے، ہمارے ہر اوارتے، ہمارے انسان اوارتے۔ افسوس ایشان جان بوجھ کے کست کس ءِ دھیان نہ دا۔ تو بلوچستان عوامی پارٹی کست منشور ءِ گون ساتھ میدان ءِ تاتا اور انشاءاللہ انچو پیش ہما عوام مسائل آن حل کرتگ انو، انچو پیش ہما فوکس کرتگ انے اور یہ بنیادی مسائل آن ہما انشاءاللہ کوشش کنن دیما اللہ پاک ہمارا انشاءاللہ موقع ایتا ہما کست بنیادی مسائل آن حل کنن۔ اور ہمے کوشش ہمیشہ بھی کہ پیش ءِ وڑ کست اسکیم فج بوتن، الحمدللہ دعویٰ کرتہ کنن کہ پنچ بجٹ ءِ تہ مئے اسکیم ہم فج نہ۔ بھاز مہربانی، منت۔